غادي القمح للرحى غادي نطحنه. ما ناخذوا ان شاء الله الشرط، واللي ما يجيبه ما يشقاش يجي. الفلاحة مشات السي محمد. انا ما يهمنيش الشرط تاع الفقه، الشيء اللي يهمني هو انك تقرا وتسير روحك مليح. عدلنا خويا عدلنا. ترك عليه وشرك عليه. نوض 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 تفوع عليك ولا عمار البزور تاعك كاع. الحاجة اللي نأكد لك عليها ولدي، المهم هي تقرا. قال لكم ما تجيبش ما تزيدش تقرا، وانا ني باغي نقرا وندير وصية تاع با. لازمك تقرا مهما كان مهما صرا، لازمك تقرا. هكا وعطا هنفهم اللي دخل هنسرع. تخرج كيما سيدك الفقيه تقري. اياه تعيش اياه. هذه 4 شهور وحنا نوكلكم ونشربوكم، السي بوعزة يخدم على 2 عيال. والله الا حملتك باش بالفهم طلع لك الراس. والله ما راني ساكت، نخرج نقرا ونقرر هذاك اللي كنت نتفاهم. وراتك المسخوط تاع ولدك هذا. ادخل للجنان خسر لي خضرة، ودخل للدار خولني قمح، ها وتقولي واش داخي. انا كان لا والله هازم ما تجي فيه، والله ما تبقى فيه، والله ما تبقى فيه.